السلام علیکم ویور، میں ہاں محمد لقمان، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل لقمان ولاگ۔ امید ہے سارے ویور ٹھیک ہوسو، اللہ دی کرم تے فضل۔ ویور، جݙاں تساں سوچو کہ لقمان ولاگ تھو سٹارٹ کرے، مزید میرے کوں کم زیادہ ہیݙے ہوندے نا۔ ہݨ کیا کم آ، ٻکری ہکل ویندا پیا میں، ٹھیک ہے۔ ایں واسطے ٻکری ہکلیندوں ونڄ، مزید ولا سائیکل موٹر کوں چھاں تے کھڑیندوں، ٹھیک ہے۔ ایں واسطے جیڑھے نویں آئے پھر میرے چینل کوں کیا کریسو، کیا کریسو؟ مطلب کہ سبسکرائب کریسو، ولا بیل ضرور دبائیسو، کیونکہ ہر ویڈیو تہاݙے کول پڄ ونڄے، ٹھیک ہے۔ ٻکریاں کوں ہکلے ویندوں، پچھوں اساں، اڳوں ٻکریاں۔ ویور، او پر ٻکریاں ویندے پن، ہک چٹی وی، ہک گدری وی۔ او ہݨ تک صاف ݙسدن۔ او اڳوں بند آ ڳئے، ݙسسے کائنا ضرور وی، ٹھیک ہے۔ مزید اساں سکول ڳیا ہاسے، سکول کرے ول آیا سے، ذمے شمے ولا لکھدوں، ٹھیک ہے۔ ایں واسطے مزید ذمے کم وی زیادہ ݙتے نے، اڄ ٹائم ٹیبل 2 بجے، ٹھیک ہے۔ ایں واسطے ٹھیک ہے، اساں کوئی ہل شل لڳ ڳئے، اتھاں ولا چریاں کریندے ہن، ہݨ گندم دی چھٹائی تھیوݨ والی ہے۔ جو گندم کی چھٹائی کریندے پئن، گندم تہاکوں ݙکھلیندے ہیں کہ چھٹائی کریندے۔ ولا سیوں پاݨی وی آ ڳئے، سارے موجود ݙیکھے، ٹھیک ہے۔ چڑھ ڳیا ٹریکٹر دے اُتے، ٹھیک ہے۔ ٹریکٹر دا میں ولاگ سٹارٹ کریندے ہیں، ٹھیک ہے۔ مزید اے گیئر ہن، گیئر دا پتہ شتہ کریندے ہیں کہ کیویں سٹارٹ تھیندے ہیں، کہ پچھوں لڳا پئے وے کیا، کیا سݙیندے وے مرو، روٹا ویٹر لڳا پئے، ٹھیک ہے۔ تے ہل ماریا سی، ایویں تے میں سکولوں دیر ولیا، ایویں تے مطلب روٹا لڳ ڳئی دے سی، ایویں تے مزید تہاکوں ݙکھاݨ لیا سی۔ تے ہݨ میں گیئر سکھ گھناں، مطلب مزید اساں وی ٹریکٹر انشاءاللہ گھنسوں۔ ٹھیک ہے، گھنسوں نا، مطلب سکھسوں، ٹھیک ہے، ایں واسطے مزید گیئراں چیک کریندے ہیں کہ کیڑھے کیویں لڳدے ہیں گیئراں، مزید تہاکوں نال نال ݙکھلیندے ہیں، ٹھیک ہے، کیویں لڳدے ہیں، ٹھیک ہے۔ جیڑھے چھوٹے ویور میرے کوں سپورٹ کرو، بڑے ویور میں سارے کوں سپورٹ کریندے ہیں، تساں وی ساکوں میرے کوں کرو کہ ٹھیک ہے۔ او ہݨ تہاکوں ݙکھلیندے ہیں گیئر کیویں مریندے، کیویں چلیندے، ٹھیک ہے۔ چابی وی کائنی، یا میں سٹارٹ کراں تہاکوں ݙکھالاں کیویں چلیندے۔ ہک دفعہ، پہلی دفعہ چلیندا پیا، ٹھیک ہے، جلدی ݙکھلیندے تہاکوں گیئر۔ اے وے گیئر، پہلا لڳدے وے اے ٹھان، ٹھیک ہے۔ اے لڳ ڳیا پہلا، ولا ݙوجھا لڳدے وے ہیندے تلے۔ لڳ وا، اے لڳ ڳئے وے، ٹھیک ہے۔ مزید ولا ہݨ تریجھا لڳدے وے ہیندے نال، اے وے۔ چوتھا ہیندے تلے لڳدے، اے وے۔ ولا اگر پچھوں کرݨا ہووے تاں ایں کر تو اے لڳ ڳیا۔ ٹھیک ہے، ریورس۔ اے ولا کرݨا فری، ٹھیک ہے۔ اے ویور فری تھی ڳئے وے، ݙیکھ گھنو، ٹھیک ہے۔ مزید اے اڳوں پچھوں کرݨ والا اے وے ٹریکٹر۔ غازی۔ ہاں، دھواں چیک کرو سی۔ اے وے مکمل ٹریکٹر، ٹھیک ہے۔ کوئی کال شال آیا اونکوں اوکے کیتا سے، ٹھیک ہے، کوئی کزن سوترا اونکوں، ٹھیک ہے، حال وال کیتے سے، ٹھیک ہے۔ اے وے، ٹھیک ہے، ٹریکٹر کیڑھا؟ غازی۔ میرے کوں غازی لڳدے، تہاکوں کیا لڳدے، ٹھیک ہے۔ اے تہاݙی چس۔ اے کوئی ڳئے ہے شرن ݙیکھ، سب کجھ موجود، چابی شابی کائنی یا سٹارٹ کراں، اے خالی ہے۔ اے ویور روٹر شوٹر لڳ ڳئے، پروں مال چڑھدے پئے، مزید ڄلدے پیوں، ہݨ تہاکوں گندم ݙکھلیندے، چھٹیندے پئن، ٹھیک ہے۔ ویندے پیوں، کوئی گندم چھٹیندے پئن، ٹھیک ہے۔ گندم دی اڄ مطلب کہ کھیت تھیندی پئی، کھتا چھٹیندے ودن، ٹھیک ہے۔ اساں ہݨ ویندے پیوں گندم چھٹݨ، ٹھیک ہے۔ ویندے پیوں آہستہ آہستہ، سکولوں والے آسے، سکولوں ذرا ہل ݙتے ہاسے، ایں ساݙا ہل گڑے گزرے ڳئے، ٹھیک ہے۔ کدے وے ہوں ولاگ سٹارٹ، مزید ویلے منڈے دی شادی اڄݨ تھیندی ودی۔ اوکے ہو۔ اے ویور ککڑ وے۔ اے ودے وے ککڑ۔ پروں چھٹائی تھیندا پیا وے، ٻہوں سفر وی ہے، ہولے ہولے ڄلدوں، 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 ڄل ڄل پڄ ویسوں۔ ٹھیک ہے، گندم دی راہی تھیندی پئی ہے، بیج چھٹیندے ودن، ٹھیک ہے، اوکے ہو ڳیا ویور۔ انشاءاللہ ولا گندم تھیسی، ولا پاݨی لڳسن، ولا ہر چیز آہستہ آہستہ بھرتے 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 ڄلسوں۔ ویور میں آکھے کہ اتھاں ونڄݨ دا کیا کوئی مطلب کہ گھر ضروری کم تھی ڳئے، او کم کرݨ دے بعد ولا مطلب ونڄݨ، ٹھیک ہے۔ یا نہ ونڄ سڳدا۔ چا چا اے کم آ، ٹھیک ہے، تھک ڳیا چا تے چا اتھاں۔ 35 کلو، کوئی گھٹ تے نہیں سمتھیاں والا گھٹ، تھک ڳیا۔ مزید اڄݨ نیوݨے ترے چار وگھے پرے، اڄݨ ہولے ہولے چائی وینداں۔ مزید کیمرہ تے نہیں ݙکھا سڳدا کیویں چائی وینداں، ٹھیک ہے۔ ݙوہے ہتھ کݨک وزنی ہے، ایں واسطے۔ اے وی وار کݨک دی، ٹھیک ہے، بڑا ساہ کڈھیندا بس ساہ۔ تے دھکا تھیا ویندا کیونکہ ویڈیو بݨیندا پیا۔ اے وی وار اتھاں ٻوٹا سٹی ویندے پیوں۔ اے ہے۔ مزید ٻیا ٻوٹا چاوݨ ویندے پیوں۔ تاں کجھ ݙکھلیندے، بیج چھٹیندے پئن۔ اوہ، ساہ کڈھ سٹے۔ اے بیج کٹݨ چاوݨ دے بعد ہک سبسکرائب ضروری بݨدے میرا کرو چا ویورو۔ کشے نہیں تھیندی ساݙی وی نہ تہاݙی وی۔ اوکے۔ تھک ڳیوں زور دا۔ مزید ہݨ ویندے پیوں کٹا چاوݨ، کٹا چا ولا ملسوں۔ ٹھیک ہے، بیج چھٹیندے ودن، اے ٹریکٹر ہے، اے تڑیاں کڈھیندا ودے، ٹھیک ہے۔ جیڑھے میں کٹے آنے، اے ہن، مک ڳئے ختم۔ ٹھیک ہے، اے ہن بیج چھٹیندے ودے، ٹھیک ہے۔ اور او ہل لڳدے پئے، تڑیاں کڈھیندے پئے، کیونکہ سیو پاݨی وی آ ڳئے۔ ایں واسطے۔ اے وے وے، حالی ہل لڳے پئے، ہݨ تڑیاں کڈھیندے پئے، بیج وی چھٹیندے پئے۔ اے لاتے وے، اے وی اساں چایا ہے ویسے۔ اے وے بیج۔ ایندے وچ 30 کلو ہے۔ اے وے وے۔ ویور اساں داݨے شاݨے بیج شیج سب کجھ ݙے آئے سے، ٹھیک ہے۔ مزید تو نکلے آسے ٹریکٹر وچ تڑیاں کڈھیندے ودے۔ تے ویور ادھا ویڈیو ایہا کریندے، انشاءاللہ ملسے ہیں بعد کوئی بیج شیج کڈھے می نزلہ تھیا پئے ݙے اکھیاں رتے تھیا پئے۔ ادھا ویڈیو ایہا کریندے، انشاءاللہ ملتے ہیں مزید کل۔ کریندے اللہ حافظ۔